زورتهم بالو أبجزا أدراش كداسي زيبو جزء كيف تسمي جباه مالسي كسبتو قدس قربان زورتوسي زب أبدراش وي أبكداسي زيبو إذا سرعة زي نايك حدث نايك أبكداس كيف تسمي يقولوا وتسوي تغطي بزعواز بيت كريستيان تاني حراشي كم يتصنعكم؟ ماشي تا حتو كم نحنا كم سمعنا يا سرعة القداسي أبزي في الصملو أبدارش خون غليو أجزا خون غليو قال كيدان كفتسن يكاديو تبلي مثلا تحتو بتفكر تتردي يا مالتي نالبات إذا حتو زيا مستا قداميتي حونا برختكم اللسات صنحه تتحيزات خي تمساسلتي سلازغونا اقدست حطوتاتي بتقولوا لكن من البات انا افتا قداميتي حطو استقمطت حنت نطب نيرا اذا حج زلا بيت كريستيانك انتاي تبل سمعهم ما تغونوا تحطو تسفا يدبر حقا اذا حج زلا بيت كريستيانك انتاي تبل إذا حج زلا بيت كريستيان كافتا قداميتي بيت كريستيان استفلي سلازي كونه حدش ناي غزا رسا استمرو يبلا ناي إذا حج زلا بيت كريستيان ناي تقديما زنبرت بيت كريستيان وصيتيا نزينا اب صلوت هيمانوتون كتقسن كلنا ونامن باحاتي قدست بيت كريستيان انت لا اله كله غبائي زحواريات اذا نحنا زلنا يا بيت كريستيان بناي قدسان حواريات غبائي حقن سرعاتن استمسرتت سلازغونه اذا بيت كريستيان زيا مستاطنتاويت بيت كريستيان حنتيا اذا حج زلا بيت كريستيان كافتا طنتاويت بيت كريستيان تفليل يبلا مخنياتو اكوادا اذا حج زلا بيت كريستيان نتا طنتاويت بيت كريستيان مسرت غيرات نبر سلازي بزي مخنيات زي زفصمالو ديو تلكمني من البات ابز زرزر حتو خياتنا حنت حتو ان عاخاتكم تمليسك حتوكم تحطو انت قال كيدان قصرو مسمنتاي مسمنتاي قصرو مسا ايماد مستر ديو مسمسترات بيت كريستيان ديو مسمنتاي قصرو مسمنتاي اسكو نغورني اي سمعنا مسمنتاي صرب بوسكي حراي زي اخا نصن حيامو انتاي زبال بحبرتسبنا حلفني زبال الله مش اذا حلفني زبال وشاط اندي حق وشاط مالت مستير سبعين سبيتن زركبليو اب عدنا كم حج قال اخي يكون كله مالته لو مو شاط زبال يلن تفلطو يكون كل قال غيرو يسالات تكنولوجي اجي من البات ياخذ الدليل مستيرات بيت كريستيان زبل سم زتوهبل شوعته كابزن شوعته اتحنتغا مستر تكليل مالد دما بتقللو كلت استفلالي صوتا زلوم اكلات بمأكلنت منفس قدوس حدا اكل زغونلو مستير زفصملو مجدي از مستر زي زفصم از مستر زي نايمن مستير يلو ناي بيت كريستيان مستير يلو حقيقه ناي بيت كريستيان مستير انت دا كوينو ناي بيت كريستيان مستير كبيت كريستيان وصا يفصم ايفقد نمنتاي تلكمني اذا مستير ز حبت بيت كريستيان حبت غزانا يكون حبت داراش يكون حبت بيت كريستيان كا ندق حليفنا خلوبو ايفقدنا بزي مخنيات زي قال كيدان كفصم زغبو ابيت كريستيان كابيت كريستيان وصاي قال كيدان كفصم ايفقد نمنتاي انتلكمني ناي بيت كريستيان حابتي سلازغونه كالايقا موسبو بمجد بيت كريستيان زوابنا صقا سلازلو اتصقاتي انرخبو دما ابيت كريستيان انت فصيمنا يو سلازغونه نحنا مرميرنا خنبصح زي نخل بمجد قال كيدان زوابنا مستيرالو ويكا حابتلو اذا حدا حابتي ناي حدار انتاي انتلكم ناي قال كيدان حدنت
إذا حد النتزي تبين سلومون عم تصعف مثالي كي ترفع بسلسة جمد زخررة قلت إفو عيبت أصنيو يبل حكينا سلسة جمد زتبعلو حدار زفتسم أممو سلسة أكلات سلزغوني سلسة أكلات تبعلو من يمتلكمني سبيت الله سبعة يالله نخلط يوم حادق قبرم أممو زنقل دما منفس قدس الله نخلط استفل عليه صوتا زتفل عليه بحري استفل عليه حساب زلهم أكلات حادق قبرم زخل حيلي سميع وحيل ترعي مدرع وحيل حادق قبرم أيكل نزل سميع وحيل زي كرخبو زغولو خا كم منفس قدوس نعاتهم حدا زغبروم دما افتا بيتو زغونت كويني ناي منفس قدوس محدري دما بيت كريستيان قلصلي حق سلازي نتنقايم لقاونت بيت كريستيان اذن ميسترات زياتن بيغيغا كوا يبي بيغيغا كوا كبيت كريستيان وصاي انت كيف تصما ناوشتن اتينا زرزر حساباتن كي تردعنا بار استنطرح من انت خردن نايزين بتقولوا مصوع اسم ميسترات بيت كريستيان زبل كوي هاي ميسترات بيت كريستيان دابل الناس غزانا خنكاي سوبهم ولا علهم قمتو ميسترات بيت كريستيان دابلكم سي ابداراش كيدكم تاسو مخنياتو زن ميسترات زياتم نا بيت كريستيان حبتين كبيت كريستيان كوصاخ ايتفقدن اتخالاي مخنيات كبيت كريستيان وصين كفصما زي تفقدلو مخنيات انتايو انتيلكم ني أقدمكم زتحت حتى استملسنيو مالك صلوة تكليل يكون مع السبان صلوة مع السبان زفصم زصنع بمنتاي تيلكم بينو بدرق ايكونه نزياتهم زصنعهم قربان بزي قربان بحق بيت كريستيان تكليل كونه صلوة مع السبان ايفصمن اتحقينا نحنا كنحزل الناس زقبر زلو يكون غباريو مني بزي قدس زغبرو زلو مني بزي قدس ايقدسنان زقدسنا حق بيت كريستيان انتايبين زبل حق بيت كريستيان ازوم كلته نغرات زياتهم بزي قربان كفصمو ايكلونيوم حدا ابنت كنغروكم اصنحوم نتكليل نميسترات بيت كريستيان مستير زغبرو من يتلكم قربان مالت ناي كله مستيرات زودي مالت زود بيز قبر ها اي قبر زود ريهم لهم زبز حسب حدار كقبر كحسبون كله نتزود يزرسع زول زود زي ولا حدار كأكبر سلا زي ولا تخابير كان أي منبر حق مخيدك ريهم بزي زود عندنا حدار نقبر زلنا ها سلازي نا كلهم مستيرات زودهم أخليلهم محتمهم قرباني أب حديث كيدان كريستوس نبيت كريستيان زمسرت عم مسكلي نبيت كريستيان زتمرعاون عم مسكلي كمرعاون كله زتمرعوا دما بغونو بزفسسد ماي حصيبو بزفسسد دم دما قديشي اتماي نطمقتنا اتدم نقرباني نسغون دومن يزو ملكت سلازي كريستوس عم مسكل نبيت كريستيان انت تمرعوا بيت كريستيانن كريستوسن دما ناي سبعين ناي سبيتن مثالي انت قوينوم اب افيسون معرف حمش تتصحفه مالتي قطر 20 سرسن جميركم انت خوينوم بزي مغنيات مرعنا زفصم حدا ام مسقل دما ناي من مثالي اب قرانيو اي مالتي بخلا بحالا قرانيو ناي من مثالي اتيركم ناي بيتكسيان مثالي اتمرع كفصمم كله دما نتمرع زصنع دما انت ايتلكم ني مستكليل قربان مصلوت معسبان قربان يزفصم ازي اتوم صلوتات ازي اتوم اب حديث كيدان ازوم عبيت مسترات ازي اتوم بزيناي كريستوس دم كخبرو ايكلونيو بزيناي كريستوس دم زخبر مستير اب حديث كيدان يلن سلازي بزي مخنيات حدارنا كخبر زغل طمقاتنا كخبر زغل قنديلنا كخبر زغل كهنتنا كخبر زغل قربان تليوي قربان انت زي بيقولوا كخبر ايكلوني حدا دياقون كهنت تقبلوا خي قربه خيدا يفقدلون حدا حسان تطمقوا كي قربه خيدا يفقدلون حدا زحمم سب قنديل تقبيو كي قربه خيدا يفقدلون حدا زتمرعو سب تكليل وي صلوته معسبان تغيرلو كي قربه خيد ايفقدلون رغم كلنا تحايزون كل المستيرات بزي قربان ايفصمانين هجي صغاتكم من الله تلعلو حطو نتكليل طرح كون غليو
نصلوته مع السبان راح كون خدي بتقولوا لي اجل انا زنغركم زلو هذا نجر محسوب قلعه طميقكم كيقرب ما تخدوا ديو ها يكيد اكيد زغبره سب منالوا تفلطوا يلا نمنتاي نازي نغبر ها يخو سب نحنا حج ابلاشينا ينزلنا كمسرات بيت كريستيان كلته نساتن منمن ينتويلكم قنديلن تكليلن كافت زغرمكم لو مقنديل نغره مغدنا يزغبرلنا اذني حمم سب ابيقش ابيت اذني حميمان زيت بافسسو له يبلم نغره مغدم دا خدي فسسو توديا لهم الله نغره مغد خازغبر مستير يلن تفلطو نغره مغد خازغبر يلن كل سرعات الله قنديل እንኳን ባዕሉ ቀዳማይ بزي نصحه ካላይ ደረጃ بزي ቅዱስ ቁርባን አይፈጸም እተሰብ ካብደውዩ ክፍወስ እንተኮይኑ አቀዲሙ ንስሐሎ ቀንዴል ቅድም ምግባር ቀንዴል ድሕር ምግባሩ ከቆርባሎ ቀድሚ ቀንዴል ምግባሩን ክጸውማሎ እዚ ኸይገበረ ይፍቀድዩ ያይቆብ 5 ተንብቦ አማ አከልኩም ዘሐመመ እንተ ዳሃልዩ ንቀሳውስት ይጸዋዓዮም ንሳቶም ይጸልይሉ ንጸለይሉ ድማ እንታይ ክኸውን ይዝብ ትውጽኢቱ እንታይ ይልኩም እንታይ ይሉ ትውጽኢቱ ኃጢያቱ ከሕደገሉ ካብደው ይኽፍወስ ይኮይ ንምንታይ እቲ ካህን ክመጽን ከሎ ናይ ስጋ ደዌ ጥራሕ ይሕዊ ኣይምለስን ነግረ መገዱ ናይ ነፍስ ደዌ ከይተረፈ ይዝፍወስ በዚ ምኽንያት እዚ ቀንዴል ብዘይ ንስሓ ቀንዴል ብዘይ ቁርባን ክፍጸም ኣይፍቀድ በምኽንያት ተኽሊል እኳ እንተ ተላዕለ ኩላቶም ምስጢራት ብዘይ ቁርባን ኣይፍጸሙን ንኹሎም ዘኽብሮም ፍጹማን ከም ዝኾኑ ዝገብሮም ቁርባን ኣብ ሐዲስ ኪዳን ብዘይ ቁርባን ዝኸብር ምስጢር ቤተ ክርስቲያን የብላል በዚ ምኽንያት እዚ ኣብ ደገ ዘይፍጸም ምኽንያቱ ንተክሊል ኣብ ደገ ክንገብረልና ተፈቲና ጸሎተ ማዕስባን ኣብ ደገ ክንገብረልና እንተፈቲና ቁርባን ኣብቲ ቦታ ስለዘየለ ተክሊልን ጸሎተ ማዕስባን ድማ ብዘይ ቁርባን ስለዘይፍጸም እንታይ ከውን ኣብ ደገ ክንገብረ ይንኽእልና ስለዚህ ኣበይ ዝፍጸም ነሱ ኣብቲ ቁርባን ዝፍተተሉ ኣብቲ ስርዓተ ቁርባን ዝፍጸመሉ ቦታ ንስሓ ኣመንያ ቤተ ክርስቲያን ስለዚህ በዚ ምኽንያት ንጹር ምእንቲ ክትፈልጡ ተክሊል ኮነ ማዕስባን ብዘይ ቁርባን ኣይፍጸምን ኣብ ዳራሽውን ኣይፍጸምን ምኽንያቱ ናኡ ዝወስደኩም ዘለኹ ናፍቲ ቀዳማይ ዝተመለሰ ሕቶ ንምንታይ ትልኩምኒ ትዳራሽ ዝብል ሕቶ ናኡ ስለዝምል ኣብ ዳራሽ ኣይንፍጽሞን ኢና ምኽንያቱ ብዘይ ቁርባን ስለዘይፍጸም ኣብ ዳራሽ ኣይንፍጽሞን ኢና ኣገዛ ኣይንፍጽሞን ኢና ምኽንያቱ ሃብቲ ቤተ ክርስቲያን ስለዝኾነ ሃብቲ ቤተ ክርስቲያን ናይ ግለሰባት ሃብቲ ክኸውን ስለዘይፍቀድ ኣገዛናት ይግርና ናይ ግልና ንገብረለን ሓደ ነው ዋላው ሰዶሙ ሓደ ሰብና ኣብነት ንብል ንጉስ ስለዝኾነ ሃብታም በዓል ጸጋ ስለዝኾነ ወዱ ኸጠምቕ እንተደልዩ ቤተ ክርስቲያን ዲዝመጽ ዋላ ገዙ ይኻትኸዱ እስኪ ንገሩኒ ናበይ ይኻትኸዱ ኣጆኹም ባይ ትፍርሑ እንታይ ሃብታም ኣቢኹም تحاسبوا خيتولو هم مالته نغزاكم كهانات وسيدكم كتطمق تحاسبوا خيتولو مالت كوم يزبلوك مخنياتو لومي مرعنا غزانا تغيرنايو قرب صنعنا خا انتاي مرعنا كاو غزا زغبرولنا نودنا خا غزانا مصينو يطمقلنا خنبلين فلوت ነገር ተረዲኩም ስለዚህ ታይخبل ደለ በመሰረቱ ሚስጥራተ ቤተ ክርስቲያን ከቤተ ክርስቲያን ወጻይ አይፍጸማኔን ቀኑና ቤተ ክርስቲያን አይፈቅድኒው ተገይሩን አይፈልጥኒ ግን ሓደ ነገር ክነግረኩም كم زعينة تريو دا خابي مصيخ تبلو تقوليو حقا خابي مصيو نمنتا اينا نغبر زبل حطولو كافت زغرمكو ابوتاتنا خمسلو حدا عشاز زتخلو شحله بامات ني نقلو زبال مسلال حازوا انت هيلكو اسك حازوا نغ اسكي فريهم ساب حجب حج غزي خطريو خلوهم جيغا زمسلو بقربان ممرعو نمنتاي تلكمني حدا عشاخن قليلو ابيته كريستيان اتيو بزي قربان تكليل سبق الكيدان كاسر مش جمره اجزا خيدو كاسر مش جمره اتسب نسو قنع مسيرو نسو قنع مس مسلو ناتجيغا خم قنع قصيرو ناتو قنع خم جيغا حاسب جميل بز مخنيات زي من انسيات ابيته كريستيان بقدوس قربان كمرعون كلو موداتا مصوتات مصيز جو مهرنا كريستوس بلاديتات كلو አጋጥሞም እንደታገለገለ ይማል ምጽዋታት ነጽዩ ወረጉን ሳይኮን ቁርባን ቆልዓ መንእስያት ኣብዝ ምናልባት ምዕራባው ዓለም ደሃን ይኸውን አውሽተ ዓዲ ተኸይድኩም ኣብ ዓድና ግን ኣነ ዝከረኒ መንእስያት ቁርባ ኣዝየን ዝተሸከራሉ ግዜ ነርና በኸመይ እንተዳይልኩምኒ
ቤተ ክርስቲያን መጽን እንት ቆርቤን ምክንያቱም ዓድና ዝተለምደ እርጋን ምቁራብ መንእሰይ ምቁራብ አይተለምደን ስለዚህ ህፃናት ኮይነን ቆርባ ይለን ተመጽን እዝግዮ ይብላ ነይረ መቅዘፍቲው ህፃናት ይቆርባሉ አረይ ተደፊሩ ቁርባን ይባሃል ነው ይሁን ንምንታይ መስይልኩም ምክንያቱ ሓደ ዓሻ ነዚ ነገር እዚ ብጉጉይ መገድ ምስተኸሎ እትጌጋ ነገር ከም ቁኑ አፍተ ሕብረተሰብ ስለዚህ ተቆጽረ እትቁኑ ነገር ከም ጌጋ ሁሰ ጀሚሩ እዚ ዝፈጠሮ ጻገም ይፈጥሮ እዚ ተርእዮ ኣብ ቤተ ክርስቲያን ክጅረ እዚ ጀመረ ኣብ ነዊሕ ከይመስለኩም ኣብ ሓጺር ካብ 16 ክፍለ ዘመን ይጀምሩ ምስ ምምጻእ ግራይ መሐመድ ብዘይ ቁርባን ተክሊል ተጀሚሩ ብዘይ ቁርባን ጸሎተ ማዕስባ ምግባር ተጀሚሩ ካብ ቤተ ክርስቲያን ወጻይ ኣብ ገዛን ኣብ አዳራሽን ቃል ኪዳን ንሳር ተጀሚሩ እዚአቶም ኩሎም ተርእዮ ዝተራዩ ድሕሪ ናይ ግራይ መሐመድ መግዛእቲ ኣብዚ ግዜ እዚ ካህናት ዝተቀትልሉ ሊቃውንት ቤተ ክርስቲያን ካብ ቤተ ክርስቲያን ከም ዝጠፍኡ ዝገበረሉ ግዜ ስለ ዝነበረ እቲ ህዝቡን ዝምህሮ ስለ ዝሰኣነ ብሰንኪ ዘጠምቆ ዝምህሮ ቃል ኪዳን ዘእስሮ ምሳኣነ ኣብዚ ግዜ እዚ ኣብ ሽግር ጌጋ ዝኾነ ኣብ ሽግር ንሽግር መፍትሒ እዚ ተቀመሉ ዝነበረ ነገር ከም ቁንዑ ቆጽሮ ጀምሩ እዚ ሕጂ ተጠንቅ ፈጢርና ንዓን ብድሕሪ እዚ ከምዚኦም ዓይነት ናብ ቤተ ክርስቲያን ክተኣታቱ ምስ ጀመሩ ሎሚ ነዞም ነገራት እዚአቶም ካብ ቤተ ክርስቲያን ምእላይ አዚ ከቢድ ኮይ አዚ ከቢድ ብለኩም አሎ አዚ ከቢድ ስለዚህ ፈቲና ጸሊእና ናይዛ ናይ ሐዲስ ኪዳን ቤተ ክርስቲያን ምስጢራት መለለይኦም ምስ ቁርባን ዝፍጸሙ ምኻኖም ካኡ ወጻይ ግን አይፍጸሙን እዮም ምናልባት ለኩም አለኹ ምናልባት ኣብ አዳራሽ ካህናት ክፍጽሙልና ኾልዮም ህዝብ ምእንቲ ከይጠፍእ ተባሂሉ ምኽንያት ተገይሩ እስኪ ደሓን ክሳዕ ዝመሃሩ ካል ነገር ክሳዕ ዝገብሩ ስዕልና ምእሳር ንፍቀደሎም ክበሃል ይኽእል እዩ ግን እዚ ሁሉ ይበሃል እምበር እቲ ትክክል መገዲ ይኮነ እቲ ትክክል መገዲ ልክዕ ከም ዝበልናዮ ኣብ ሐዲስ ኪዳን ምስጢራተ ቤተ ክርስቲያን ብዘይ ቁርባን አይፍጸም ስለዚህ ምናልባት ነታ አቀዲምኩም ዘልዓልኩም ምሕቶ ንጹር መልስ ረኺብኩም ልኹት ኮኑ ተስፋ ይገብር ከምዚ አቀዲሙኹም ምለስ ጸንሐውን ተክሊል ኮነ ጾለተ ማዕስባን ኣብ ቤተ ክርስቲያን ተጥቀመሉ ዘላ ስርዓት እኳ ተኾነ ቤተ ክርስቲያን እዚአቶም ግን ካብ ቁርባን ፈልያ ስለዚህ ተጥቀመሉ ካብ ቁርባን ከይፈለና ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን መጺና ክንፍጽመለና እግዚአብሔር እንታይ ብለና ምር ንዓና ዝጥዕመና መገዲ አይንጠቀም ንዓና ብዝጥዕመና መገዲ ተጠቂምና ጸጋ እግዚአብሔር ክንረኽቦ ይንኽእል ጸጋ እግዚአብሔር ክርከብ ዝከኣል በት እግዚአብሔር ዝፈቀዶ መገዲ ክንፍጽሞ ተኽኢልና ጥራይ ካብ ወጻይ ክንፍጽሞ ተኽኢልና ግን እቲ ስርዓትና ንፍጽሞ ዘለና እምበር በተኸክል እቲ ጸጋ እግዚአብሔር ንቕበሎ የለና ተረዲእኩምኒ እቲ ቤተ ክርስቲያን ዝፍጸም ስርዓት ሓደ ካህና ገዛና መጺነ እቲ ስርዓት ፈጺሙ ኣሲርኩም ኣለኹም ሕጂ ክብለና ክእል እቲ ስርዓት ተፈጺምና እምበር እቲ ጸጋ ግን ኣይተቀበልና ከምዚ ሓደ ግዜ ፖፕ ሽኖዳ ሓደ ነገር ዝብልዋ ቃል ነራ እንታይም ዝብሉ ኦጎይታ ንቤትካ ዘይኮነ ንዓኻ ዘገልግለሉ ግዜ ማዕስኮን ይኸውን ይብሉ ነራ ሪኹም ኣለኹ እዚ ማለት ይበኻል አባሃል ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ስርዓተ ቅዳሴ ይፍጸሚ ዝቅዱሱ ሰባት አለው ስርዓተ ቁርባን ይፍጸሚ አገልግሎት ስብሃታት ይቆወሚ ስርዓተ ማህሌት ይፍጸሚ ነገር ግን እዚ ሁሉ ስርዓት ኣብ ቤተ እግዚአብሔር እና ተፈጸመ እቲ ሰብ ነቲ ስርዓት ይልምበር ንእግዚአብሔር ይሉ ስለዚህ ይፍጽሞ አነ ኣብዚ ግዜ እዚ ንቤት ካምበር ንዓኻ ከገልግለካ ይካልኩን ይሉ ንቤቱ ምግልጋልን እግዚአብሔር ምግልጋልን በበይ ነው ስለዚህ ሕጂ ኻታ ያኽብለኩም ደለ ነቲ ስርዓት ጥራሕ ንደልን ተሃሊና ዋጋ ይብል ንሕና ንጸጉኡ ንደል ተኾይና ግን በትግቡእ ንጸጉኡ ንረኽበሉ መገዲ ጌርና ንሓዳርና ንፈጽሞ ስለዚህ ኣገዛና መጺ ስርዓት ክፍጽመልና ክእል እዩ ኣብ ገዳራሽ መጺ ስርዓት ክፍጽመልና ክእል እዩ ኣብ ሻጠናውን ክገብሮ ይኽእል ኣይፍለጥን ኣብ መገዱን ክገብሮ ይኽእል ኣይፍለጥን እዚ ሁሉ ተገይሩ ማለት ግን ተቀበልናዮ ማለት ኣይኮን እቲ ስርዓት ይተፈጽምልና እቲ ስርዓትን ጸጉኡን ግን ንፈላለዩ ኣነ እቲ ስርዓቱ ዘይኮነ بمجد تسرعته تسأجو كم جير إخراج بزخين أبين تجيريه تلنا اتمرسو نبيتك سيان استمروا إذا سلزقنا بس تختيرنا خن كيدار لنا أنا مبالي جابيري هذا I think تحته I فكرني بزيل سلز تعصب يا زي تردات لنا خوين تسمي النمبر تملي ساعة حفشاوي من الوقت كنفنتظر لنا مسارته ونجر أب زمننا بفلاي دحرحمو شايك في الزمن كايابي وبيت كريستيان بفلاي دحر نقص قسنتينوس ندحار زولو غزي
مخاب فلاي دحر جواي إفسون ندحر زول جزيء هزانات بيت كريستيان بسرعة كتمقو جميرو منبر قدمي زنبره جزيء بيت كريستيانون أزيات إنقاط سلا زنبره كسر زعبيت صبيهم نيرة كباتهم أبنتها وبونو بالحد يوحنس أفورك أبي إسراتات عامة مسكونة تتأميهم مخنياتو أفتش جزيء نبيت كريستيان زواجوا بفلسفنا زنقص عصوب زحاصل زنبرو هزانات كأو جبز مسبلو نبأ من داخلو يشجعوا سلا زنبرو بتمرت هايمانوت بسيلهم هايمانوتهم فليتهم كنت أمق ندلينا إلهم كنت أمق اللهم نابز بالدرجة كي ترفع بيتكسيان زخدت له تاريخ نيري بعظيم مالته أجا أبز قد دايزين تأخذ دليل بيتكريستيان أي فكرني لا يكون تنتعصوا من البات نصور نجار نقول لغاتكم كلت أمنتهم حد زي يكونوا سبات زولدوا هزان نصهم بحبار الناس تقمتوا بيتكريستيان كتت أمق أي تفكر اللهم نيا إيه قنا يتأمقني إلى بيتكريستيان كتملس جن أي تخيلني حدا نجار أبنت كنجركم وانا بيت كريستيان اي تخلني ازوز لو انت يتدعي لكم ني اتليس نتمس ازلغبه اسلامي نولد حال اسلامي يكوا كتحزون تزيك على نتانا اكل زخونت تاغوال ستيتي كريستيان كن كتحزالوا سلا اي فقدني كده ايطمقلكني زي كونه بيت كريستيان ترديكم ني تردع مخنياتو اتا سبيتون ما انت سبع اخي تبل كي تطفى حدا ودي كتأمقوا لي سلزي كعلو يلاقى بهلخ هايمانوت قديفة من انت خيط كلته ناتا هيوت نمعقب قدمو كله مالت ناتا هيوت تتعقب ودا سلزي عقب بيت كريستيان تزغبرو تجيغا خمس خونه ازما قد زخا قنع كم زي يكون اي نولادا طرح كو يكون نساو مسو اندا تقمطت كصدق اي تخدنه سلازي بيت كريستيان نعاون اندا خسرت سقاي تبلنيا مالتي سقل سلازي تبل نعا قبو مخري قبو معدا قبو تقساط قبو زخونه تمرت هيبا اتليس انت تخايلو سبعا زامنو له مغدي انت زي تخايلوها كافتي مساز قمت زلو سفليا نعا اكل بيتكسيان كم كوينا كم تقصليا تغبر انت فليا وداون حيزان دحر مصيا بينا خوينا نهصان ودا ከተጠምቀ ፍቅደላ ቤተክርስቲያን ተረዲየኩምኒ ስለዚ ቤተክርስቲያን ክሳዕ ክንድ ዝደረጃ አትኸይድ ስለዚህ ንስኻ አይፈቀደልክኒ ወይ ሰብአይ ከየምኒ ወይ ከአውላድ ከሕስክ መጽኺ ካፍተን አኽ ዘይመስል ሰብ ተፈልኺ ሃይማኖት ከቀጽል እዚ አብ ሃገርናውን ተፈልጥኹም ብዙሕ ይግበርዩ ካብ እስላማ ይወልዳ ካካል እምነት ዘሎ ሰብ ይወልዳ አሞዳታ ግን እንታይ ዝግበርቱ ይልኩምኒ ንሶም ሓራይ ክብሉ ዝኽእሉ ተኾይኖም አስተምሮት ዋሂቦም ይአምኑ እንተ ዘይ ኮይኑ ግን ንዕኦም ካብኦም ከም ዝርሕቁ ተገይሩ ንሳተን ግን ውላደን ሒዘን ሃይማኖትን ከም ዝቅጽላ ይግበር بعبي مالته كم زجبرا بزحات الله أنا حجي روح تاريخ هاي كدوكمن قرب بيتسب ناب سلاماي زولدت كل تقول عز ولدت بيتسب نيرا جقات أم خوينو أبو آخا أجات أم خوينو دياوكون سلزنبرة ناو معهم مسحازت عزي حزينو دحر أمود أتاجن كل تقول عخ ساعة ولد تنقول عد هاي تتأمر أمود أتاجن نقالو بتزجب يأمينو نخلت تدك أحيزة كأوهم تفلالة غيرو أتون كلت قلعت قريبهم حجي دي أقنات كينو بيتكسيان يقولوا تتأميرون حجي دا يقولكم دلي أمسيلكم كلت خمسيهم عين الزتول سبات ونبعلو سي أفزع عبي درجة خبص حيكلون يميلا يتكسيان كيدرو حقيتو بلو منيا أي فلتن كابهم زتول سبات نحنا نتي نايتون كلت سبعين قبرئنا زموت نبلنبر أتقولعا كابزن موت سلستول رقومي عين بلونينا ترديكم فلاليو نتقول عبي تكسيان رقوميو رخوصي ايتو بلونيا نتوم فصمت سباتيوم زموت فصيمكم تبلو اتكابوم استول هصان كن كمانم هصان تقديسو تطميقو ناي هايمانوت مرحو كون خ سلازي كساع كندز درجه خيدا بيتكسيان نت مدرخ تعريو منالبات حقيو دياقون حونا زغبر تقول له اول يدوم تمصيم بزح غزي نسمبل كم سلاماي وليتك زما يكونني كدي انا طمقلكنينا تبايلون زغسص ازرح اخلوا اخلا سلازي انت اخبدلي انت خيلنا انا دحنمبر انا ابناي كسو تاريخ كنغركم نوحي يخوني قريت امبر ناي غريخ تاريخ كنغركم ناي غريخ العلوا صنيحو حونا غرخت غريكاويان ن400 عام زاكل بتركايان تغزيوم كافت زرينقكم كن بامنتهم ازيوم صنعات سلازخونو 400 عام
بتركاويان مسلمنا خجزو خلو حادثب بجيجا حادثب غريخاوي اسلامي يكون كافت زدنقكم مالتي حادث اسلامي كيكون 400 عامت بتركاويان مغزات تغزيو هدي تركاويان نغريخاويان مئمان مسصقومم حدا ነገር ይገብሩ ነይሮ ነቶማ ወዳት ይቆትሉም ነተንደቅ ንስቲዮ ሲዶም ካ ካባታተን እና ወለዱ ካብአን ዝተወልዱ مسلمنا خنغبرو مينا انت وليدنا لنكا كيف توا مسلمنا كخونائن زبل مرغص حيزوم ننستم እንዳወለዱ مسن يدقسو نيرو دحر ግን ግሪካውያን ታይ ገብሩ ነይሮም አባዓትና ተቀመጡ ነንስተን ግዴታ ኮይኖን مسن مسدقሳ ነቱ ዝወለዶ ህፃን ንስኽን ከይድክኑ ለዳ ዝወለድክኑ ህፃን ግን አባና ሒስክኑ ምጻይ ብሎን ነይሮ አገዲዶም ንሶም ንዓን مسعመጾን ነቱ ዝተወልደ ህፃን ወሲደን نتأبعت زلوا بيتسبني هو أنيرا بس مخنيات زي ولا كاب تركاويان انت ولدا كاب تركاوي زتولده هزان مع اسلاماي كيكونه 400 عامت مجزاتهم وديو سلازي انت اخو لكم دلي امصلكم يتا كريستيان اكبيت كنتاتكوا دق انت ودقو كاف تخبيد زودقو غداي سحيبا كتوصوم تقالس انبر نمنتاي غيركم إلا زوصلو مغد تنادنبر سلازغبرو إلا ግን አይተሰጉግኒያ ንቤተ ክርስቲያን ምስጓግ ባህሪ አይኮነን ባህሪያ ስለዚህ ይኮነ እንተ ኺላ የእሚና ነትሰብ አጠምቃ በሐዳር ከም ዝነብሩ ትገብሮም እንተ ዘይ ኮይንላኻ ነትናታ ትሕስ ንናታ ሒዛ ነተኻብአስ ተወልዶ ቆልዓኻ ክርስቲያን ኮይኑ ሃይማኖቱ ዝከላኸልን ዝዕቅብን ጌራ ከም ዝኸይር ትገብሮ ስለዚህ ተሰጉምቲ ምናልባት ነታ ተፈቀደና አይተፈቀደና ያላ በደረቅ ተመሊሳንበር ክሳዕ ክንድዝ ዝአክል ኪደት ቤተ ክርስቲያን ህይወት ናይታ ቆምዝ ገበረት ጓለን ስቴቲ ወይ ድማ ህይወት ናይቱ ቆምዝ ገበረ ወድ ተባዕታይ ንምድሃን አይተኸይድኛ ንምባል አይኮነን ግልጽ ዲ ሐቀ ግልጽ እንዴ ስለዚህ ቆምን ንምባል አይኮን ምናልባት ተحطኳ ሀውና በረከቱን ክርዳአኩም አስፊዕዋንበር ተحطو ቃል በቃላ መልሳ ከምታይልዋ ዝነበረ ይፍቀድዩ ማለት አይፍቀድ ወይ ከአይኮነን ያኔ ራታ መልሲ ከመታሐታታ ማለት ተረዲኩምኒ ስለዚህ አይፍቀድኒ ጥራሂሉን ከዓጽዋ خل ነይሩ ማእንተ ክርዳአኩም ይخስፈሐልኩም ጸኒሑ ንምባሌ ስለዚህ በሐፈሻዊ ናይዛ ሕቶ ዚ አመልሲ ተረዲአህና ክትኮን ትኽል ናይ ኩላህና ሓላፍነቱን አለና ሓደራኹም ከምዛ አይነት ጸገም ዘጋጥመን ደቅንስቲዮና ከምዛ አይነት ጸገም ዘጋጥሞም ተባዕትዮ نقلياتهم كاب حاوي منطيلكم أوصوهم عند بلا حواري يايقوم معرف حموشته نخمزياتهم كمز عين الدخان ويكا كمز عينات ودكات نزقات أوام سبع صحيبنا كاب حاوي كانوا يسألوا نخل كلس انت زي غيرنا الأمون تاي وقالوا ترديكم لي متمع كالا أرستيو نعم حزنا يا أخي نركبوا لينا قلت سيدي حقا متمع نتاقوا لدستيتي ناتنا مسقبرنا يا أخي نركبوا لينا كم يوم زولد هسان 40 معالتن أي حلوني أكلت عمد كتقم غيري أو 10 عمد كتقم غيري أي حلوني نزل سبزي استسر على سرعات يلا نزل 5 عينات قلعة جن نحنا نزل قلعة زناتنا نمقبار كم جري خاويان طبب نتأكد نمبالي كم جري خاويان طبب نتأكد نزل قلعة زي نحنا نمقبار نتعناتنا نقدمناتنا نقبرها نتهز عناتنا نمقبار نتود نقدم ناتنا نقبرو ناتنا خوينو 5 قصل نقبرو اذن تغيرنا نقول له خنسنفن كنسعرن اي كصقمنا نيو نخمزياتهم شجر زغاطمم سبات مغفاع نعاتهم كانو تقطيخا مرحق ازي كريستياناو سن مغبار ايكونن ناي حاده ناي هايمانوت مراحي كغبروز غباون ايكونن مالتي كغبروز غبا مسارتاو ነገር እቲ ዘይግባ ስርዓት አይፍጽመሉኒ ንኽፍጽመሉ ከኺዶ ዝኽል ኪደት ግን ይኸይድ قلت لي حقك زغيدو كيدت كأنت أيو نعاخ مناخ قلص أي جبأكني مسئيت مبري هوتك تكسر يخي هوتك تخسير كخا أملاك تفلي يخي كاب أملاك تتفلي خا فردهم موت خوني إلو ما جمريا يردع أرديو نعحجون إجزاء هيري دلك إلو يمرسا نقدم نعامل مملاس يدلي اللوم على تي نعامل شيء إن ودا زت أمق الله وإن قال زت أمق الله نعاك ملسجن كت أمق الله أي فك أدني قلت لي حقك كم يوم زتولده ناي حديوم وساني خيترعي ጥምቀት ህፃን ምጥማዕ አይፈቀድንዩ ማለት ይሆናል ታራ እሺ ነከን ስሐታ ከመጠቃላለ እንገበለን እንዴ አክቹአሊ ታንጥቋ ነዛናይ ተአምረ ማርያም ሰላዓለትን ታ ቢዳቆን ሐወናውን ተወሳከ ለዓል ሰነህት ነጥልን ጌርና
አጠቃሊና ከመለሰና ማለት ተሐንቲ ምናልባት እቲ ሕቶን ጽሩ ያቀድም ዝተመለሰይ እንታይ ምክንያቱ አገለገለ ብዘይ ቅዱስ ቁርባን ቃል ኪዳን ይስሩ ነው አገለገለ ኻኒ ስለዚህ እዚ ጉዳይ እዚ በዓብይ ኻ ምናልባት ግልጽን ምግባሩን በዓብይ ጽቡቅ ስለዝኾነ ብላዕሎይ አካሉን بخومن زمصهم سبات قال كده يسورون ظلم من دبدابي تلايو ግልጽ እንደ ሐቀ ማለት ግልጽ ምግባር ጽቡቅ ስለዝኾነ ስለዚህ ድሕርኮም ኮይኑ ንሕናሲ ብኸመይ መለክዒና ንዑ አኽቢርና ዲና ክንክተሎ ዘለና ዋላስ ከምቲ ዝተባህለ ጥራሕ ጌርና ኢና ክንከይ ዘለና ንሕና ዋላ ክንገብርና ተፈተና ካልኦቱን ቆሙ ይገብሩ ንሕር ዘይገብሩ ኮይኖም መፍላት ይፍጠራሉ ብምክንያት ከዓ ሰብ ሃይማኖት ፍሕድ ክእሊ ገለ መልዝብ ድብል ይተሐሳብ ከም ዝተረዳእን ማለት ነው እንጂ አነ ሓደ ነገር ክነግረኩም በመጀመሪያ بنا إيرترا أرثوذكس ተዋህዶ ቤተክርስቲያን بزي ቅዱስ ቁርባን ስርዓተ መርዓ የፍቀድ ይዝብል መምርዕ አድየላ መጀመሪያ ትርዱኦ ዘለኩም ማለት ነው ምናልባት ንምዝካር ከዘክረኩም ምእንቲ ሓደ ነገር ክነግረኩም ኣብዚ ቀረባ እዋን ኣብ ኤርትራ بزي ቅዱስ ቁርባን ቃል ኪዳን ዝብሃል ከይእሰር ዝብል አዋጅ ታውጁ إذا أواجزين مستعوجة بدحريو جن أستفلالي بوتا خبيت أو مقاتيمو تزقات أما تقاومو أنت أنت لا تبعي لخميجيرنا مناتو نحنا بقربان كنا بخنياتو أقدمو بزي كبدوس قربان يسر سلازنا دري إذا أواجزين كتت عم سمنسأل بزحت أجمعات هداتو دحرت بزحت أجمعات نقط أنكا كم زبالكمو إذا حجي كم زعينة نقر صحفات بحريو كنت صحافكي أجعل أنت يأخذكم دليل نز أمس أيو أتابع كريستيان نبعلا أتهزبي ناي قدوس قربان زلور ديت أزيد خمس لزغونة أكبد وطري زلاتو لجزين عزلة انتهي كتقبل مخنياتو أتخون زقبو حق عزيزاكوا هزبان أي مقبل عقمو عزيو خبيدو كما غيرنا خنفت سميلو ستيج أن نقول لقات آمي زتفتروا لجزين أبزقر بقى هنا تاريخ تفتسي منيري أي كوني تكليل بزي قدوس قربان كفتسم حقنا آية فكرني ليك أونتي بيت كريستيان تأكيبهم تكليل بزي قربان صلوة مع السلام بزي قربان كفتسم كم زي كل ما صحفتنا إيرترا بيت كريستيان أتاقيشهم موكسي جيرهم نبوملو أقميتهم نا كلهم بيت كريستيانات بسينودو صديقو نا كلهم بيت كريستيانات كم زل أختقير رأيو حج أتاد حراز متصد دبدابي تاد حراز غدا دبدابي موكسي قدسات ناي بيت كريستيان مصحفت زي بالله مخنياتو ጭንቅን ዝፈጠራ ያሉ ምባሪ ግልጽ ደግሞ ትሩድና ሐቅ ጭንቅን ሽግርን ዝፈጠራ ጉዳይን ሕግ ቤተ ክርስቲያን ዝተኸተለ ጉዳይን ክልቱ ይፈላሊና ክንፈልጦ ክንክላለና ንሕናውን አንክነርኩኩም በግልጽ ንፉዓ ቤተ ክርስቲያን ኮሚላ ዘአዘዘትና ብዝተኻለ መጠን ነቲ ሕጋ ተረዲና ነቶም ነዚ ጉዳይ ዘይተረዱ አካላት ነቲ ቅዱስ بزي ቅዱስ ቁርባን ተክሊል ከውን ከም ዘይክእል بزتخاله متن نحنا مردعتا هيبنا غزغبوم تمرتي هيبنا ناو نخنبصحم حلافነት نختشكمنا نمبر اتزفقد حقي ازيو نمبال ايكونتن افتي زلعخته ملختونكم زبل يلن زفقد حزغزيمو بخمز عينت نزمصخم سبات كمز عينت غبرلوم ايبل مخنياتو اتحق اقديما وسين حبيراتو ناي بيتكسيان حقي نسيو حدا خلايك تفلطو زلكم مسارتاوي ነገር سينودوس كصدقون كقيرو زغل حقن كقيرو زيك الحقن فلالينا نفلطو نقلالنا بزي قربان كغبر زغبو تكليل بزي قدوس قربان زبل قانون ايكونه كم حيز زغل حق سلا زي كونه مانم كم حيشو ايكدن سينودوس كم حيشو سلا زي كيلي دما بزي مخنيات زي نتخ محايش زيك النجر تقص اطاقيسو قدن غبرو ازي كتغبروا لكم زبل تاريخ هون من اخذ زلو دبدابي كسد زيك عليه ترديكمني ግን ተመሰረታው ሽግር ተፈጠረታ አይተልኩምኒ ተዝብና ዝበዝሐ ኣብ ቁርባን ዘሎ ርዲት አዚት ሑት ስለዝኾነ ንሲኖዶስውን ክእዘዝውን ስለዘይካለ ብዘይ ቁርባን ከይቱ ምርዓዊ ንሲኖዶስ መስአወጀ ክምርዓውን ፍቃደኛ ኮይኑ ተረክበ በተቃራኒ ንመርሐት ቤተክርስቲያን ክቃወም ጀሚር እዚ ተቃውሞዚ አነ ግልጽ ክነግረኩም በመመናን ጥራሕ ዝመጽእ ይመስለኩም እቲ ዝበዝሐ ዝመጽእ ተቃውሞ በቤተ ክህነት እቲ ዝበዝሐ
تزبزح كما يلي يخون زبل تقاومو زمصه تزبزحي نمنتاي انت دالكم نفلط نغاري مناتو بيت كريستيان ابز حج غزي انت داريهم تزعابي نحنا كنسرح كم بيت كنت كنسرح لوز غبانا مسرتاو نغر ناي بيت كريستياننا حجي اب غداي حدار انت يزبل نزن خي نغبرك تقنص اغم انتاي نحنا زي ممحري نحزب مهيرنا ሃይማኖታው ትርጉም ክርዳአሉ ዝኽእል ናይ መርዓ ትርጉም ክርዳአሉ ዝኽእል ከነፍልጥ ዘይምኽአልና ዝፈጠሮ ሰዓቤን እዚ ዝፈጠሮ ሰዓቤን እንተ ኮይኑ ከዓ ነቲ ዘጉደልናዮ ንኽንሰርሕ ኢና ከይደቀስና ክንሓድር ዘለና እምበር ንስርዓተ ቤተክርስትያን ከነጉድሎ ይኮናን ዘለና ብዓብዩ ማለት እዩ ስለዚ ከም ሕጊ ክንሪኦ ዘለና መሰረታዊ ነገር ቤተክርስትያን ምስ ዘጋጠማ ሽግር ከቢት ተቃውሞ ምስ ዘጋጠማ በቲ ዘጋጠማ ከቢት ተቃውሞ እስክሞ ንግዚኡ أما أنت أمك جبر أما رأس سينه بزبل ذهبتو ممرحي كم حق جيرنا هم قصري بلنا ترديكمني بيت كريستيان بخمس عينات شجر ذهبتنا نجر كم حق جيرنا أنت لا قصيرنا يو بمسرة بيت كريستيان كل حق يزلوا مالك اتحاد حقي بزي قربان يفك أدل كان يزبل اتحاد خا بزي قربان يفك أدل كان يزبل مالك نحركم هوي نا بيت كريستيان أب حدار زلوا حقهم حدن نسخ أنت أيو بزي قربان تكليل ويصلوا تماسبان كفتسم أيكلني زبدي سلزي اليوم سلزي خانو تزعابي نحنا هذا حلافنت نشكمل لأن أنا أفتقد ده حلافنت كنزارة بقدر أسوي يسمعني حلافنت نشكمل أنت أيتيلكمني حدار كجوري لهم الكيدان كأسوري لهم نزوم سبات أنت خيلنا نتدخام زقات ناي حدار رديت ناي الكيدان دخوم زغون رديت تردينا لهم نشاتهم زمهارولو مجد فتيرنا نافتي كن عزغونه أفز أسمان هاي بيت كريستيان زمصلو مجد نمسرح حبرتنا بيت كريستيان يجد سابسي ترديكم مناتو تابيت كريستيان كم حقي قال كده نز أسر سب قد مثلا الصور حن بيت كريستيان كفلت الله نعم نتيزلو قد مخلت طور كفلت الله أنت تباهيلو أتقدم ورح زلو نتهم زمرعو أكلاتنا يمهار جزيت قبل أبصو من حنساب ديم كرهبهم أكل تسوم الحنساب ديم كرهبهم تابيت كريستيان بخميها الجباب مرعوم كفتسمو كخلو خمزلهم ناي تمرت جزيت هو ممو بو مسارات زجبهم تمرت مهيرة بتحق بيت كريستيان زوزو مرعوم زجبرو له مجدي تفتر مالته سلازي من الوقت تي نحنا كنحزوز جبعنا مسارتاوي نجر نصوص لزخونه من الوقت تي كم عين سجات صعبينات كنردو مالنا حاجة أنا نتعقد مستنجر حق زنجر كوكم كلتي من تختم مزازوني ليه ترديكم مجمريا بزي قربان كي جبري لا دحار كأملي سخاء زلف داب بيزس حيفو نمنتاي انتلنا اتناي مجمريا نايتا بيت كريستيان تكون حقيو اتكالاي جن انقز ولدو ترديكم دخلتي بهالا انقز ولدون تي حقني حقن كلتي كومبير أوداديرنا كان الجزازو أجداسي إنه مبالي سلزي كلتي أتوم أجنازيبنا تردينا بيت كريستيان أبز حج كذي بدك أتجنق الله نأتجنق الله ذلك إنكي مفتح زلها أبانا إيو نحنا كنسرح بزي مخالنا إنا لومي دكا الكيدان بزي بقربان مقبار زي شجور زلو سلزي نايز حلاف النتوز وساد منيو أنا نايز حلاف النتوز وساد منيو نفس وكفنا إنا سلازي نفس وكفنا حلاف النتو وساد تغينا اتهم بزي قربان قال كيدان كجورو زدالو سبات نحنا بقى اتهم انت خيلنا خنصلي لهم انت زي كيلنا خنصلي لهم انت خيلنا اغرهم تقتلنا كنمرهم حلاف النت علنا سلازي انت خيلنا نسرح مو نتشجر كنفتحينا يقول لكم انا دلي بعوي مالتي ازز فتح بسرح سلازخونه نزل بسرح زفتح كاني نفس وكفنا عب امام عب سرح كم زلنا نرأسنا يأميننا نخمزي اتوم صقمات بمفتح نبيت كريستيان نافت أقداي سرعة تكليل أفصاصما نافت قنوع زخونه حقه نختملس مسرح كنعايخ نكلالله ترديكم زخانه كلنا حلافنتي معرك زوسنو يكونن صوتا زوسنو يكونن اديتات كسرحو اخلاين ابالات مرسنبت كسرحو اخليوم دياقونات كسرحو اخليوم كهنات كسرحو اخليوم مخنياتو بيت كريستيان نعا تحاغاغيزي اتسرحو تحاغاغيزا سلسرحو وا تمسبات بزي قربان تكليل ايفقدني سلازي زغودلكم تمرت تمهارو تبايلو ناكم ز عينت درجان عابيلو مقدمبر ندحريت نلسلو مدرك فطر كخل سلازي يقولو بيت كريستيان نشتي زغاطمه چنقن شغرن نزهابتنا ممرحي كم قنع ممرحي غيرنا قصيرنا
ንዑ ክንጥቀመሉ ክንክላለና ግዴታ ኣብዝብል ጉዳይ ኣጽኒዕና ዝሓዝና ሰባት ከይንኸውን ክንጥንቀቕ ክንገላለና ማለተይ ነቲ እንታይ ይኽብደል ይብኻላ ባህላ ነቲ ቤተክርስቲያን ተጨኒቓ ዝወሰነቶ ወይ ዘመሓላለፈትልና መምርሒ ከም ሕጊ ከይንወስዶ ማለት እዩ ሕግን ብጭንቅ ዝተዋህበ መለክ መምርሕን በበይኖም መምርሒ ኣሂባ እምበር ሕጊ ወሰነት ስለዚ ክልቲኣቶም ኣመዛዚና ፈሊጥና ክንሰርሓሎም ይግባአና ንምባል ይብዓብዩ ስለዚ ምናልባት ክልተ ግዜ ሰቡን ክሓትት ትኽእል ብዙሕ ሰባት ይሓትዮም ብዛዕባ እዚ መጀመርያ ብዘይ ቁርባን ክፍጸም ኣይክእልኒ ኢሎም ንምንታይ ደጊሞም ከኸምዚ ኢሎም ዝብል ሰብ ብዙሕ ግዜ ክሓትት ከለውን ስለዚ ስምዓይ ኣነ ንዓ ኣምፅያ ማለት እየ ስለዚ ከምዚ ዓይነት ተርእዮታት ኣሎ ስለዚ ቤተ ክርስቲያን መምርሒኣ ግን ትዝበልናዮ እዩ ብኸምኡ ክንርድኦ ኣለና ንምባል እዩ እታ ተወሳኺ ብድሕሪኣ ስዒባ ዝመፀት ተኣምረ ማርያም ዝሰምዐ ቅዱስ ቁርባን ከም ዝተቐበለ ማለት ከመይ ማለት እዩ እዛ ሕቶ እዚኣ ኣነ ምናልባት ከም ሓታቲኣ እሱ እንዲ ዝፈልጣ ኣነ ከም ዝተረድአትኒ ግንሲ ተክሊል ቁርባን ማለት ብዘይ ቁርባን ተክሊል እንድሕር ብቁርባን ብዘይ ቁርባን እንተገበርናዮ ብዘይ ቁርባን ጌርና ተኣምረ ማርያም ተሰሚዕና ከም ዝቆረብና ዝቁፀረልና እንተደኣ ኮይኑሲ እታ ሕቶ ተረዲእኹም አይደለሁ ብሓቂ ዝብለኩም ከምዚ ዓይነታት ተኣሳሲርካ ምሕታትኩ ብጣዕሚ ንፉዓት ኢና ብሓቂ ዝብለኩም ሓደ ግዜ ሰብ ንሙግት ዝኾኑ ጥቕስታት ኣይስእን ብዘይ ቀልዓለም ምናልባት ተሓታቲኣ እሱ እንዲ ዝፈልጣ ክንምልሳ እንዲና ተሕቶ ምናልባት ምስኣ ተሰማሚዓ ስለ ዝመፀት እየ ከምኡ ኢለኩም ዝበዝሕ ሰብ ክትሪእዎ ከለኹም ኣብ ብዙሕ ቦታ ንዝፍፅሞ ጉድለት ብጥቕሲ ከሰንዮ ዝደሊ ትፈልጡ ኢኹም ገለ ሰብ ብዘይ ቃል ኪዳን ወይ ከዓ ናብ ብዙሓት ደቂ ኣንስትዮ ዝኸይድ ሓደ ሰብ እንተደኣ ሪኢኹም እንታይ ወደይ ግደፍ ዝሙት እኮ ንምንታይ ኢኻ ከምዚ ትገብር ቁኑዕ ኣይኮነን እንተይልካዮ እንታይ ኢኻ እንታይ ትብል መፅሓፍ እኮ ብዙሑ ተባዝሑ እዩ ዝብለካ ኣቤት ኣቤት ረእዮም ንሱ ንበይኑ ነዚ ዓለም እዚኣ ተባዝሖም መላ ናበይኒ ናይ ክንደይ ኣንስትዮ ክበፅሕ ጎዩ ገምቶም ተረዲእኩም ብዙሑ ተባዝሑ ዝበለ ንኹልና እምበር ማእስንዑ ጥራሕ ኮይኑ እዞም ኩለን ዘለዋ ኣንስቲ ስንዑሉ ዲ ኣምላኽ ፈጢርዎን ሕሰብዎ ማለት እየ ብዙሑ ተባዝሑ ንስኻ ምስ ሰበይትኻ ነፍሱ ወከፍ ሰብ ብምሰበይቱ እምበር ብዙሑ ተባዝሑ ክብል እንከሎ ንሓደ ኣዳም ሓንቲ ሔዋን ቀሪቡ ንሓንቲ ሔዋን ሓደ ኣዳም ቀሪቡ እምበር ንሓደ ኣዳም ሱሳ ንስቲ ቀሪቡ ይኮነን ብዙሑ ተባዝሑ ኢልዎ ስለዚ እቲ ፅንሲ ሓሳብ ኣበየናይ ኩነታት ንመን ተነጊሩ ኣብ ዝብል ፅንሲ ሓሳብ ክንርድኦ ክንክል ኣለና ዝበዝሑ ሰባት ከም ዓይነት ዝገብሩ ኣለዉ ገለገለ መቸስ ንሕና ርኡዩ መምርሒና መጽሓፍ ቅዱስ እዩ ንነብሮ ህይወት ግን ሓደ ግዜ ቁርዓን ንነብር ሰባት ኣለና ብቁርዓን ህይወትና ክትርጎም ከሎ ቁርዓናዊ ንሕና ግን ኦርቶዶክስ ኢና ኣመንቲ ኢና ሕጂ 68 ዝወለደ ቆልዑ ኣጋጣሚ ኮይኑ ተስፋሃንስ ይሽሙ መሐመድ ኣይኮነን ማለት እየ ክትርድዎ ኢለ ሽሙ ፀዊዕልኩም ኣመሳሲለ እምበር ታቐጥታ ሽሙ ይኮነትን ኣመሳሲለ ፀዊዕያ ንምባል ሕጂ ኣጋጣሚ ብምንታይ ኣታወረ መፅያ ኣጋጣሚ ንሱ መብዛሕቱ ግዜ ትፈልጥኩም ኣብ ሕብረተሰብና ጓል ኣንስተይቲ ዕድሚኣ እንዳደፍአ እንተደኣ ከይዱ ሎሚ ዳ ፅቡቅ እግዚኣብሔር ይመስገን ዳርጋ ቴክኖሎጂ እውን ሓጋዚ ስለ ዝኾነ ዕድመ ዘይውሰነሉ መድረክ በፂሕና ኣለና እምበር ብእምነት እግዚኣብሔር ስለ ዝገደፍናዮ ንምባል ምክንያቱ ብዚ ሕጂ ዘሎ ጀነሬሽን ሳራ ክንደይ ዕድሚኣ ከም ዝወለደት ኣይዝክርን እዩ ኤልሳቤጥ ኣብ ክንደይ ዕድሚኣ ከም ዝወለደት ኣይዝክርን እዩ ሃና ኣብ ክንደይ ዕድሚኣ ከም ዝወለደት እውን ኣይዝክርን ስለዚ ብሳይንቲፊክ ዝኾነ ኣተሓሳስባ ኣይምሩ ዝገዝአ ስለ ዝኾነ ትተሓሳስባት እውን ንሕብረተሰብና ገዚእዎ ስለ ዝኾነ ሓንቲ ጓል ኣንስተይቲ ዕድሚኣ እንዳዓበየ እንተደኣ ከይዱ ኣንቲ ጓል እንታይ ክትገብር ዘለኺ ተመርዓው እንዶ ተዘይ ኮይንኻ ስእልክ እንደወለድ ዋላ ካብ እስላማይ ይኹን ዝበሃል ብሂል ትሰምዑን ይሓቂ ጥራሕ ካብ እስላማይ ውላድ ጥራሕ ውለድ ዕድሚኻ ከይከዶ ከሎ ይበሃል እየን እጅ ኣጋጣሚ ኮይኑ መብዛሕትኡ ንሱ ዝረኽበና ኣንስቲ ፍቲ ዓዲ ከም ዝሓበሩኒ እምበር ሓቀኛ ኢንፎርሜሽን ዘይኮነውን ክኸውን ይኽእል እዩ እንታይ ዝበሃል መብዛሕትአን ዓዲ ዓረብ ዝነበራ ደቂ ኣንስትዮ ንዓዲ እንግሊዝ ይኣትዋ እሞ መብዛሕትአን ሕጂ ዕድሜን ይደፊ በቲ ናህና ኣተሓሳስባ ትኽወልዳሉ ዝኽእላ ዕድመ ሓደ እቲ ብወዲ ተባዕታይ ዝድለያሉ ዕድመ ከዓ ክልተ ይሓልፍ እሞ ብድሕሪኡ ንሰን እዚ ዕድመ እዚ ምስ ሓለፈ ንሓዳር ዝደልየን ሰብኣይ ዘይኮነስ ናብአን ድሕሪኡ ዝመፅእ ክወልደለን ዝደሊ ሰብኣይ ዝመፅእ ፍሉል ይረእይዎ ማለት እዩ ሕጂ ከምኡ ስለ ዝመፅእ እዚ ሰብኣይ ኢሎ እሞ ዳርጋ ከምዚ ዝተፈተነ ዓይነት መድሃኒት ዲ ዝበሃል ናይ ምውላድ ክእለት ዘለዎ ዝተፈተነ መድሃኒት ዘለዎ እዩ ዝበሃል ኣብቲ ዓዲ ሕጂ በዚ ምክንያት እንታይ እዩ ነፍሲ ወከፍ ነዘን ካብ ዓረብ ዝመፃ ደቂ ኣንስትዮ ኣነ ክወልደልክ ንኽእል እየ እንዳበለ እዩ ዝኸደ
دحر مودعتا إنه يولد دحر بخندق تفليت أنت داتا بايلو في بيت كريستيان يتمت ولا عولي دامو متشس ودمني ودو خستو أجي أبيك أشي ناتو سوسان شو من تنقل عد سلازات أمقو زخونه هس أنا في تشان تمت خلوا ده تسفيه النسيج مسلم تردون أجي أقات أمي خوينو بحكي زبلوكم عزيز حزن كمت أن العلي دحر أقات أمي ترديكم من تأمي لهم تسفيه النس كله أبيك أشي خد أمق ترواري بومي لهم فتوتا هجي انت ياخذ الأمس أيو مسيلكم بحكي زبلوكم نحناسي حدا جزء مسد خامنا نمسحف قدوس كم السماء معلنا كنقبروا لنا عين سعر كنا عيكونن بحكي زبلوكم ويون نقول لك ناسي أكن نقولوا لنا مؤمن مسحف قدوس كانوا دقفوا لنا ينفتن كم تفتن حدا جنياي وزح السبات وزح جزء خطريون كلكم ينطقكم نمنتاي قاي لا يفكرني تلك وا تبني سولومون كون قاي لا جزء لو يليو يبلغ وا أنت قاي لا يفكرني ساعسيت كوي يفكرني تلك وا داويت كون دازل لا ساعسين ديو يلك أبينا يكون تاتفصيمو كما عينت كونتات غيرو نسو تنقساقيس كو زفلطو ነገር የለ ስለዚህ ሎሚ ሰባት ንጉድለቶም በጠቅስ መጽሐፍ ቅዱስ ንምስናይ ዝቃለ ስሉ ዘሎ አዝኩ በሐቅ ዝብለኩም አዝኩ ጊዜ حدراهم حاتياتنا يا أغلنا نمسحف قدوس أب حاتياتنا تساتف أي نقبر بهم هرد يقبعنا من هالوقت نفسات قصديات مسيء بزي استمساسلة تندى حاتيا يقريتها نعخان خنقفا يكونن بزي مخنيات نقدر مقدين وقت نكفسل الزدولوغي التحتات تطو من هالوقت بقطتها كاب منافق أم زل على حتى مبقى صغير حتى تاخون غليو من هالوقت أي فلت إنك أني أقات أمي بزيك الكيدان ندان نبرة تأمر مريم دا سمعه كم زو قربه خوينو دا تسمع زو نبرة أخون غلي أي فلتن مالته إتها وشت أزفلتان نسيب ناو بزحيناتني نان مبالي سلازم ناو تاتقصب غطتان تدامس إنا جن تأمر مريم زو سمعه كم زو قربه قصر الزبل حسابي تلعب إذا حساب زي حدا نجر تردوه تأمر مريم نقدس قربان كتك زغل تأمر زلوا مصحف أيقونن كمو خون تبهيلون أي تصحفه أستوعب إذا حساب زون نخومو زجلس أيقونن حنتس كخاب تقسم مصحف قدوس كم سألكم حدا قلب قالوا تردينا نايجزع رؤوسه ترجم كن هو تزكيلنا أب حدا جاهود الناس اللي زخل السون كاب تأمر مريم يخوان سون أنا كأكون جيل كم سأل أقولك أسوان جيل ويتا ندك أمزامرتو كم زخبل عزيز ومنيو انتهيلوهم مغنياتو هاجر سماريا مبزحتهم نناي كريستوس سبكت مسمع زعابي سلازو نبرو بز مغنيات زي نسو كم زيلو نو ينيرو نزوم حزب زياتهم نتوم بأي زي آمنو يلوم أستوعب بأي زي آمنو زبرو كلاتهم أقدمي أمسيهم بسحلة حردوهم قلت صدي حق يبها لي ها اللهم ده انتهي لهم ها انتهي لهم ها بمن تاي حردوهم يلو ها انتهي دا ذات قصدي اتتقيمكم لا تفلط ها نكريستوس ስለዚህ አምነካ ይሉ አጎም ቢሁ ናይ ሰብ ክሳት ዘሐረደ ሰብ ክርስቲያን ትፈልጡ ዝፈልጥ አለና አለና ይብልና ሪኢኹም ምኽንያቱ بتقارنها وانجيلنا تريهم يمان كان زوج عكاز أجام كهبو جاكيت كان وزد الكا كم تشخا وسخلو نزرق مكة مرقو إخازبن كم زنا بلدا نتوم زساد دخم زبلو كلاتهم أكن دوم كنسلي إنا تعزيز نمبر نتوم زساد دونا كن حرداي تعززنا نمن تايدا قويتهم يلو ريهم ده سلازي نزاق قال كتكمل لن انت دايله اب حدغا ودق منالوات نبعلماو مخيدو منالوات حدثب اب ناي كيمستري تمرتو ወይ ካና ፊዚክስ انت دعاتيو قطتا حدا كالكوليشن مستقمطلو اتحطو كم حطو مستقمطه ناتو مبرهري كيرعي نايت ملسي نايت كالكوليشن ملس خرخبو يكدن ወይ ካና ናይት ፎርሙላ ዝተቀመጠሉ بخوم عينات هجواب صريحي نوصيته مسرعي نمنتاي بخوم عينات هجواب كم استقمت أخفلت أصغر قويتا دما نزك أتتازق أقصو قال
نايجزاء رؤوس ترجم زدليه بسحلة زتمثله على جزيابيريو نباي أمسيهم قرصهم مالتو دما نت نباي نخي قربو مخنيات زخونهم حاتيات قتلوه كحدت قتلوه بمنتاي وانجيل كاكلت زبل حسيف زبلص كلت بالحس لزبل خمانا بسيف سلزبل خمانا قليلو بخميت لكم نك على እግዚአብሔር بلحو كاب سيف زبلص يا بسيف تمثيلو قدس مصحف ስለዚህ بقال እግዚአብሔር ገርኩም نفتوتاتهم كله أقدم وانجيل قتلوه نكحداتهم كله قتلوه بمنتاي بوانجيل يزبلنا زلو بسيف አይኮንም بخار አይኮንም نايزي ترجم انت زي تردينا ግን ቃል በቃላ خنسعت نخلينا بزحات ناي مسلمنا አካላቱን ቁርአኖም ሰብ ንስኻትኩም قتلوا إزز مسبلنايم نحنا ጥራሕ አይኮነንኮ ናትኩም ኢየሱስ ወንኮ ነቶም ዘይ አምኑ قتلوا ወይልኮ አዚዙኩም ኢሎም كم مكات عتقسي كابزو تقوم لا اتحانتي ابلقاس وانجيل زلا زقال تقسكلكم ريهم الله سلاز انت يخبل لي امصيو بحافشا نزي تقصو حساب انتاينتهم كنردوم علنا اقدمو حونا برخت غليصلنا نير حد قرنطوس حواري قدوس باولوس زصحافلهم بزعباتهم قدم مئمانهم سب حدار زنبرو سبات كبرهالنا كله غليصلنا مزراهم مالتي سلاز حد تقسي ويك حد قال كنغرن كله نمنتاي تنغيرو نخماي تنغيرو ابي كنتاتي تنغيرو ጽንሰ ሐሳብ ናይት መልእክት እንታዩ بتخكل انت زي تردينا يا 5 ساعات نخلينا كنغاغن نخلينا ብዙሓት መናፍቃን ንሃይማኖት ገዲፎም ዝኸዱ ንሓደ ጽንሰ ሐሳብ በከም ዝኽርድኦ ስለዘይ ካሉ ቃል በቃሉ ስለስተረዱ ወይ ስለዚህ እዚ ቃል እዚ ኸአ ዝእዝዘና ዘሎ ንመን እንተይልኩምኒ ኖቶም ኩቆርቡ ዘይክእሉ ሰባቲ ተመርዓውቲ كقرب زخول ينبر كقرب زي كل يكونوا كقرب زي كل مالتاي مالتي نابنت حنت قالن ستيتي اغزي ورحاو صغياتا خون خليو حنت قالن ستيتي وي دما حنت دا اغزي حرسا خون خليو وي دما كبيد حمام ابز حممتلو خون خليو حدا ود تبعتاي كبيد قسلي نبيت اغزيابير كاتو زي كل حدغا زغاطمو خون خليو بيچا زيرو نحنا كنقربلو ابزي نخللو ساعات نزي مقرب بقع مخنيات أوزلنا ساعات أفتشع جزيجن كقرب يكلني النبي تجزيابير كنترف هاي تفقدلنا تأمر كنسمع درسانات كنسمع وانجيل كنسمع قديت علنا نمنتاي نعوم سمعنا لبنا ينقاقح تنقاقحها نقدس قربان نافقها اتهز قرب الله معالت بحرر تاي صبيع سلازي ازي منقاقح يزبال ترديكمني مخنياتو تأمرات قريبهم هوتهم تعويتلهم دنجل مريم زردتهم نافصمنا زبصحتهم اب تأمر مريم كسمعن كلنا افتا زي قربنا الله معلتنا زم سمعنا بلبنا نقربان مستهانطنايون مستمننايون نقربان موساد زتدالو لبس لنحس كمز قربنا تقصيرنا ريهم تقصيرنا مالت ግን ፈጽምናይ ማለት አይኮነን እትስ ተቆጽርና ነገር በተግባር ንخنفጽሞ ድልዋት ስለዘለና እትመለክዒው እዚ ኾይ ድሉ ንዘሎ ልብስ ተነግረይ ተአምር መስምዕ ደሓርና ቁርባን ኩገይሉ ንስተዳልዎ ሰብ ዝተነግረይ ንኻል ዝገልጽ አይኮነንሞ ነተ ሐሳብ በኸሙ ክንርድኦ ይግባአና እንበር በመስማዕ ጥራሕ በመታታው ዝውሰድ ቁርባን ቤተክርስቲያን ይብላል ተጠንቀቆም ኸይመስለኩም በመስማዕ ጥራሕ ዝውሰድ ተኾይኑ መታታዊ ማለት ترديكم قربان جن زوسد بآفي امبر بآير زوسد أيكونه برحقات زوسد أيكونه كم انت قاين دامو حسوس جاي بيتكشان كي مسؤولومي تفلتيهم زمنا وعلى مايكروفونات بيتكشان تغيروا له أبزي كونن في اللاي أبا هاجرنا بعلي توبيا كان عدد تغيركم سي تأمر مريم بمايكروفون يزنبب إذا نباب زي أما قدس حلف حدا نبيتكشان زي ما تصبي سمع له سلا سمع سنداخدسكم قربت قصيروا له مالد ريهم الله سلازي تحساب نردايو حدا قربان كتك زغل مصحف نقربان كتك زغل تأمرات نقربان كتك زغل زخونه يكون تأمر بيتكسيان كم زي الله مجمريا مردا مجمريا كلهم مصحفتنا تأكبهم علامهم انتهي تلكمني كلاتهم تأكبهم نعنا لبنا سيرهم كي نتأفئ حقيفهم كي نتأفئ تخناخينهم كي نتأفئ دافئهم نا قربان زوم صير قلت صدي حكا
ስለዚህ ተአምረ ማርያም ካፍቶም ሓደ ናብ ቁርባን ደፊኡ ዘምጻና መጽሐፍ እንበር ኮይ ቆረብካ ቆሪብካ ያሃይሉ ዘፋኑ መጽሐፍ አይኮነን ስለዚህ በሆሙ ኸይንርድኦ ክንጥንቃቅ ይግባአና ንጹር ኮይንልና ኾንት መልስ ተስፋ ይገብር ስለዚህ እቶም ብዘይ ቁርባን በሐንሳብ ትነብሩ ዘለኹም ሰባት ተአምረ ማርያም ስለዚህ ሰማዕኩም ከም ዝቆረብኩም ስለዚህ ተቆጽረልኩም እጂ ትተሪፍኩም ዘሎ ግዜ ናይ ቁርባን ግዜ ስለዝኾነ ምስካንኩም ተዘራረቡ ማለት እዩ ስለዚህ ኮሙ ምክንያቱም እንተኮይና ንርግጸኛ ይኮ ቤተክርስቲያን ምምጻ ገዲፎም ታ መጽሐፍ ክገዝኡ አዩ አገዞም ዘላ መጽሐፍ ቅዱስ ዘይኮነ ተአምረ ማርያም ያጥቆም ስለዚህ ምክንያቱ ዝሰምዐ ዘቀመጠ مسوس حيز غير بزح نجار سلازله زبز حساب كم مصحف قدوسن لعل أنت أمر مريم يخدر لهم تقول سلازي كم يكون أنت حساب مو أنت حساب كل رجوع يجيبنا زيادة غير هذا اللي يخلنا بدينا الشيء من هذا الحيوان يسمعنا سمعنا زاوية أتصلت من الناس حفلنا كم بعد زاوية من معزولنا عزولنا الصور يوم سنزلوا كان استفسرنا العالم بحوار كلام يقولون الشيء موداتها ملختي كم فارق زاوية من البر مزازني كم معدن من كرم طلب ما هو مدد ما نعطينا حرّي ولا شيء من البات تحطوتات بزح سلازوغنة كم تفلتوها كل بحساب تتملي سلنا صباح نجوخ نصبح نجو بيتك شام مسؤولكم حطوهم من تغيت سؤنو بمخنيات تباهيلو نخالق زي خمل سلنا تباهيلي توريفو معناته هذا جزء كله بحقي كان حرجير كايو صبح يكونه حتى يتملي سلي سلز انتهى بين حجر آخرين ما قال سب حطوا طرحكم اللي صلوا زمت بيتك شام سلازلو تحطوا طرحكم اللي صلوا زمت أسب حطوا سقع زم اللي صلوا كانوا تصبيو سلز جب عنا قلت إفنا من أنت خينا فانو إلنا يناس إحنا تحطون مباري بخلاف بهانا قرب تسأل إحنا في اللي نقرأ ما قدو خيتردو حطوا سقع زم اللي صلوا قالك زي تمايرو خامن سلز غير صباح نقول ملاس حطهم أنت خونينا عند اليوم در حطوا تملي سلوا طرحك كيدا عند اليومنا مباري سلز بتقولوا لجن من الوقت حطوا تاتنا ملو زمننا بيت كريستيان نانا حطوا ندام اللي تنبر حطوا تات كأم ودعت يقولوا من زيرو بيت كريستيان كأفزخون يكون كنوتات ناي حطوا تاتنا تستناجد ناي حطنا ملسخ أزلوا بيت كريستيان هابتام بعلت مستير زخونة بيت كريستيان يزلها النمو قدامي حطوا محتات هاي نفرح اتزعبي حدا قال نتو متنقع زد لنا طرح حطوا مسحاتتنا حطونا ملسا اي نقبرو بيتكسيان كتملو سي تخدني اسك حيزي اتملي ساتا زبل عينتها قراربا حطونا اي نقرب كنحاتت نكلنا اتزحاتتنا يحطو بيتكسيان كتملسلنا خمتغل اميننا انتحاتتنا ناي حطونا ملسي كل ساب ندارخبنا خنبر نخلينا ابزخون يكون درجان كنتاتن كن سب بهوت كسع زلو حطو اندحاتته سلازنبر بيت كريستيانون سقع ملو زمنو ناي حطو مدرخ اندادالو سلاتنبر تا معالت لو ما انت طرح يتمسلنا نمبالي بتقولوا معناته ايه سلازي بو مسارتن ممزنن من البات نتنغر نتقلل يكنغورلو يغبانا بعابيو كموداتا مزازم ግን كلخاتكم كمتفلطو حجي صوم زجمرلو زلو غزي ዋዜማ ኢና ዘለና ጾመነ ነው የዝጅምረሉ ጊዜ ስለዘለና ኩላህና ሓደ ጊዜውን ሕቶ ተሓቲቱ እትሕቶ ብዝግባ ዘይዓገብናሉ ሁሉ ንኽእሊና ዘይዓገብናሎም ሕቶታቱን ሓደ ጊዜ ካብ ሰብ ዘይረኸብናዮም ካብ መጽሐፍ ዘይረኸብናዮ ካብ እግዚአብሔር እንረኽቦ ስለዘሎ ሓደ ጊዜ ከዓ ሕቶ መስሓተትና ነቲ ሕቶ ንምርዳእሉ ዓቕሚ ክንረክብ ንኽእል ብጸሎት እንተኮይኑ ስለዝኾነ ጸሎት ጎዲልዎ ህይወትናውን ክኸውን ስለዝኽእል በዚ ምኽንያት እዚ ጾም ጎዲልዎን ክኸውን ስለዝኽእል ሓደ ጊዜ ሰባት ንስተመለሰሎም ሕቶ ምርዳእ ዘጸጉሞም ሰባት ኣለው ምርዳእ ዘጸጉሞም ሕቶ ንምርዳእ ዘድልዮም እንታይ እትልኩም ንጾምን ጸሎትን እምበር ደጋጊምካ ነቲ ሕቶ ከተረድኦም ምፍታን ኣይኮነ ደጋጊምካ ከተረድኦም ኢልካ ተፈቲንካ ክርድኦም ኣይክእልን ክርድኦም ስለዘይክእል ኣይኮነን እንታይ እንተዳኢልኩምኒ ንኽርድኦም ክገብሮ ዝግባእ ነገር ስለዘሎይ تحدث قبروز جبأ أنت أيتيلكم نيت صومن صلوتني سلزي إذا صوم زخاء صوم نلما مدلو صلوت نلما مدلو
حتو حاتيتنا نايت حتو ملسي مردو انت تصقيمنا نايت حتو ملسي نمردع عقم نرخبلو صوم سلازغونه بزي مخنيات زي نزي صوم زي كلنا تدالينا بغبو خنصومو እግዚአብሔር ንሃገርና ምሕረት ንዓለምና ምሕረት ንሃገርና ሰላም ንዓለምና ሰላም ንቤተ ክርስቲያንና ሓድነት ዝህበሉ አገልግልትና በሓድነት ኮይኖም ንቤተ ክርስቲያን ዕቤትን ለውጥን ዝሓስብሉ ዘመን ክገብረና ህዝብና በሓድነት ኮይኑ ዝጎደሎ መሊኡ ተስፉ መንግስተ ሰማያት ገይሩ ዝነብረሉ አእምሮና ተሐሳስባን ዘሎ ምእንት ከውን ክገብረልና እዚ ጾም እዚ ልዕሊ ሰብአ ነነዌ ዘድልና ንዓና ይሞኒ ልዕሊ ሰብአ ነነዌ ልብና ካብ እግዚአብሔር ረሒቁ ዘሎ ኣብዚ ዘመን ዘለና ትውልድ ኢናሞ ዓለም ኣብዚ ዘመን እዚ አምላኽ የለን ናብ ዝብል ንፈጣሪኣ ንመኽሓት ለይቲ ምስ መዓልቲ ተተጋሃሉ ዘላ ዘመን ስለዘለና ኣብዚ ዘመን እዚ ዝበለጸና ዓና ጾም ናይ ሰብአ ነነዌ የድልና ስለዚ ጾም ሰብአ ነነዌ ዘድልና ዘመን ስለዝኾና ናይ ጾም ናይ ሕቶና መልስ ንረኽበሉ ጾም ፍትወት ስጋና ቀቲልና ነፍስና በቅድስና ከምትዓብ ንገብረሉ ጾም ናይ አጋንንት አጽዋር እንድክመሉ ጾም ኣብ ልዕሊ ሰይጣን ስልጣን እንረኽበሉ ጾም ንዓለም በረኸት ዝኾነሉ ጾም ናይ ቤተ ክርስቲያን ናይ ሓድነት ምስጢር ስለዚ ብጾም ህይወት ብምንባር ንፍትወታትና ቀቲልና ንእግዚአብሔር ቀረባ ምእንቲ ክንከውን ልዕሊ ኩሉ ኣነ ክብል ደልየ ዘለኹ እቲ ናይ ሓደራና ነገር ስኻለ ካብ ምዝራብ በታዋዜማ ኣቲና ያዘለና ጾም ምግባር ትዝሓሸ ስለዝኾነ በዚ ምኽንያት እዚ ሓደራኹም ምዕራባዊ ዓለም ምኽንያት እንዳገበርና ጾም ካብ ምስዓር ንጠንቀቕ ስርሐይ ኣይምችእን እዩ ሓዳረይ ኣይምችእን እዩ ምስ ደቀይ ምቹ ኣይኮነን ምስ ከባቢይ ምቹ ኣይኮነን ምስ ቁሪ ምቹ ኣይኮነን ምስ ምኽንያት መወዳእታ ይብል ትፈልጡ ኢኹም ኣባ ሃይለ ማርያም ዝበሃሉ ነይሮም ሕጂ እግዚአብሔር ነፍሶም ይምሓር ዓሪፎም አጋጣሚ እቶም አቦ በጣም የዋህ ነይሮም ካብ መጠን ንላዕሊ የዋህ ስለዝነበሩ መብዛሕቱ ሰምቸስ ፈልጦ ይኹም ምዕራባዊ ዓለም ዝበዝሐ ግዜ መብዛሕቱ ብፍላይ ዕብይ እንዳበሉ ክኸዱ ከለው ደም ብዝሒ ሽኮርያ ኮሌስትሮል ዛመሰሉ ነገራት መቸስ መብዛሕቱ ግዜ ምስ ዕቤት ዘይኮኑ ምስቲ ንነዊሕ ዘመናት ዝበላዕናዮ ዝተዋሃለለ ስብዒ ብዙሕ ግዜ ብሕማም ተጠቃዕቲ ኢና ንኸውን ትፈልጡ ይኹም ማለት እዩ ስለዚ ሰብ መብዛሕቱ ግዜ በዚ ምኽንያት ቶም አቦ እንታይ የጨንቆም ነይሩ እንተልኩምኒ ነፍስ ወከፍ መብዛሕቱ ናዴታት ምናልባት አቦታት እኳ ብዝሓይ በጻሕትን እንታይ ኢንፎርሜሽን ንሳም ከም ዝዕልሉን ዝነበሩ ግን ዝበዝሕ አዴታት ኢሎምኹም ኮሌስትሮልን ዝልዓል ደም ብዝሕን ዝልዓል ሽኮርኤን ትልዓል ኢሎምኹም ጾም ከኣትኸሉ ዳሕር ጾም ከኣትኸሉ ቀጥታ ስልኪ ይድውላማ አቦና አቤት እዛ ሽኮርያ እንዳ ሐኪም ስበዚ ሓይልን ደም ብዝሕኺ ሕማቕ እዩ ዘሎ ኢልንሞ እዛ ጾም እዚኣ ኸኣስ ምስ ሽኮርያን ምስ ደም ብዝሕንሲ እንድዕ ከይትኸብደኒ ፈሪሐ እንታይ ይመስለኩም ይብሎ ሶም ካ የዋህም ብጣዕሚ የዋህ ስለኑ ባይ ሳጓለይ አጆኽ ድሓን ሕማም ተኾይኑ ዳሞ እንታይ ክንገብር ብልዕዮ እምበር ይብለዋ ኸኣሶም ማለት ስለዚ ድሕሪኡ እንታይ ይብላ ድሕሪኡ መወዳእታውን ከም ዝውሰሉ ግን ቤተ ክርስቲያን መባእሃብ ይብልዎን እሞ ድሓር ግን ኣብ ደገ እንታይ ዕለል ነይሩ እንተዳ ኢልኩምኒ ኣይ ኣባ ብሩኽ እንዳ ኣሎ ነዛ ጾመ ነነዌ እኮ 20 ፓውንድ ክፈል ኢሎምኒ ብ20 ፓውንድ ከይጾምከ ይሓሊፈ ሪኹም ኣለኹም ሕጂ እንታይ ክብል ደልየ ንሕና ነቲ ዝጠቕመና ነገር ብምኽንያት ጌርና ሸፊና ኣይንሕለፎ ሕማም ተሊና ናይ ሕማም ፈውስ እኮ ጾም ናይ ጥዕና ሽግር እንተሊና ንደም በፅሕና ዝፍውሶ ንሽኮርያና ዝፍውሶ ንዘለና ፀገም ዝፍውሶ እኮ ጾም እዩ ጾም እኮ ናይ ነፍስን ናይ ስጋን ቁስሊ እትፍውስ እያ ተባሂላ ትፅውዕ ስለዚ በዚ ምኽንያት እዚ ሓደራኹም ንጾም ዝቐረበ ልቢ ሃልወና ንጾም እንተቀሪብና ጥራሕና ነቱ ንዓና ዝፃረረና ፀላኢ ከነንበር ክኾን ይኽእል ሓንቲ ምሳሌ መወዳእታ ታሪክ ክነግረኩም ሞ ክዓፅወልኩም ትግዜውን ስለዝነውሐ ዮሐንስ ሃፂር ዝበሃል ኣዝዩ ምድራዊ መልአኽ ዝብል ስያሜ ዝተዋህቦ ሓደ ቦ ነይሩ እዚ ቦ ንደቀ መዛሙርቱ ኣኪቡ ብዛዕባ ጾም ትምህርቲ ክምህሮም እንከሎ ሓደ ዓብ ምስላ ተጠቂሙ ነጊርዎም እቲ ነገሮም ምስላ እንታይ እንትዳ ተባሂሉ ሓደ ሰራዊት ኢልዎም ሓደ በሊሕ ዝኾነ መራሒ ንጸላእቱ ከጥቅዕ እንተደልዩ ይብል ነታ ጸላእቱ ዘለዎ ከተማ ይኽበባ ይብል ንጸላእትኻ ዘላ ከተማ ይኽበባ ከቢቡ ድማ ይብል እታ ቀንዲ ይብል እንታይ ዝብል ነቲ ማይን መግብን ዝኣትወሉ እንታይ ይግበሮ ይዕፀዎ
اندحر نعو عاصيو صلايو بقليل خسعريو يبل ريهم نابنت مبزحتو اب وتدرنا عالم سلت انتريهم زبزح سلت زتقاملو انت ايتلكم سراويت مساتو ات سراويت عدقن سنقن زرخبلو زاتولو مجد كتعصيخا تقالس او تدرنا عالم بزح غزي ناي وتدرنا كيلاتات زتقاملو ميلا ازي عدقن سنقن زاتولو كعصبو وي قالوس نمنتاي تيلكمني نعون تعصيمو ات سراويت مغبي يبلون عدق يبلون كيتواغا خايو بعلو مصي يدزن ماي مصمعه انجرا مسانه عدق مسانه بعلو مصي مارخ سلازي نسال اخا بقليلو اتسعرلو مغدي عدقن سنقن زاتولو مغد معصاو نا منفساو عالم بز مثالي غيرو امصيو انتاي يلوم تدايلو لكعكم دما يلوم لكعكم دما نصلايكم زخونه فتوى السغا نصلايكم زخونه ديابلوس كسعرو اتخلو نا وشتهم زاتو انتاي ماين انجران انت تغبرو تخيلكم يخيل انت خلكلكم مايل نابانا كمزي اتون تغيرنا يوم ماي نابانا كمزي اتون تغيرنا انجرا نفس سغانا خدكم تجمرمو زدخم سغا حاطياتنا يمغبار عقم يبلا بقليلو نفس تغزا بقليلو نفس تمارخ سغا نفسي نسغا اتمارخا انتاي بمغبار انتيلكمني نابا ماين انجران كمزي اتو بمغبار فتنوم انجران ماين تزي انترا ماي تزي ساتيهم انجرا تزي بليعهم حاطيات كسر حدس بلكم دي يبلوكم اي بلوكم دس يبلنا اي بلنا نيرويو زبز حسب كاب اخلما انت تلخلكيلو قداماي حاطيات مسرح عقمي يبلون كالاي كاب اخلما انت تخلكيلو سقم بالمبر مزراب يفتوني بيهم باف زغبر حاطيات يخلكل بغبر زفصم حاطيات يخلكل سلازي صوم كاب حاطياتن فتوتاتون انسعرلو مغد سلازخونه افقرت صوم نخون افقرت صوم بمخان كم سبعنا نوي እዚ ጾም እዚ በረከት እንረክበሉ እንት ቆነልና መንፈስ ቅዱስ ይደግፈና ከማ ቦታትና መፍቀርት ጾም በመኻን በጾም ህይወት ጸንዕና ንኸይ ሰባት ክንከውን ይግባአና ንጾም ንዘይ ምጻም ምኽንያት ዝኾኑ ነገራት ኩላቶም ንስበሮ በሐገ ዝብለኩም ንሕናኮ ሰለስተ መዓልቲ ከም ሰብኣነ ነው ነዘን ሰለስተ መዓልቲ ጾምዎና ይተባልና ንስተወሰነ ሰዓታት ጾምኩም ብልዑና ኮ ተባሂል ሰብኣነ ነው ግን ሰለስተ መዓልቲ እንኮ ጾይሞ ማይ ከሰተዩ እንጌራ ኸይበልዑ ከይደቀሱ ሰለስተ መዓልቲ ጸልዩ ሰለስተ መዓልቲ ተማህሊሎ ንሕና ግን ሰለስተ መዓልቲ ጾም ይተባልና ስለዚ ከም ሰብኣ ጾም ይውካ ሰለስተ መዓልቲ እንተዘይ ጾምና ነዘን መዓልታት እዚኣተን ግን ብጾም ዘኪርና ንነፍስና ብጾም ቀጽዕና ምስ እግዚአብሔር እንተዓረቀለን ክንገብረን ይግባአና ነዝን ክንገብር መንፈስ ቅዱስ ይደግፈና ቅዱስ አምላኽና እግዚአብሔር ስለዝመሃረና ስሙ ተመስገነ ይሁን ከምዝ እዋን እዚ ንዓመታ እግዚአብሔር ካብዝ ዘለናዮ በዚሕና ደብረ ማለት ኪዳነ ምህረት ድማ በዚሕን ሰሲኑን ሓድነቱ አበርቲዑ ህላውኑ አረጋጊጹ ሕብረቱ አበርቲዑ ህዝቡ ናብ እግዚአብሔር አቅሪቡ بحاجوسم بعللتان نراخو الزمن يقبرلنا وسبحان الله